مارکا، مرید نوکاݨی کوں ݙیکھو، سہرے پاتی کھڑے وے، جیندا 40 سال اساں سݨدے رہ ڳئے ہیں، ڈکیٹ ہے، چور ہے، راہزن ہے، اغوا کار ہے، بھتہ گھندے، ساریاں ڳالھیں۔ ڳالھیں ہن ݙو۔ اگر مرید نوکاݨی کوں سہرے پوا کے نویں نسل کوں تساں اے پیغام ݙیوݨ چاہندو بھئی ہر چور ڈکیٹ ہے جیڑھا، جیلھے او آکھسی بھئی میں ہݨ بس کر ݙتی ہے، اوکوں سہرے پواوݨا ہے، تے نویں نسل چور ڈکیٹ بݨسی۔ اگر مرید نوکاݨی چور ڈکیٹ نہ ہا، پولیس اوندے اتے غلط ایف I R ݙیندی رہ ڳئی ہے، تے ولا اے معاشرے کوں ثابت کر کے ݙساؤ، ݙکھاؤ بھئی جنہیں پولیس والے ایندے خلاف غلط اقدام کیتا، اساں انہاں دے خلاف اٹھدے پئے ہیں۔ اے ہک بے گناہ ہا، اچھا شہری ہا، سچا آدمی ہا۔ یا پولیس کوں گندا کر کے اوکوں سزا ݙیواؤ، او جیرھے ایف آئی آراں تھین، جیرھے قتل تھین، جیرھے مغوی ہن، او سارے پولیس تے سٹ ݙیو۔ یا ول اگر مریدے تے سٹیندو تو ولا ایندے سہرے دا جواب ݙیو، اے کیوں پویندے پیو؟ اے سارے سوال معاشرہ کریندا پئے۔ اے معاشرہ انہیں لوگیں کولوں اے سوال کریندا پئے، جنہیں پیش کیتے یا جنہیں سہرے پوائن، آپ ہی پاتے نے، اوکوں ہی پوائے نے۔ ولا پچھے ہیندے مقابلے اچ اوں پولیس والے انہیں کوں لڑکاؤ، جیرھے انہیں دے اتے ایف I R ݙیندے رہ ڳئے ہن۔